جيئي لطيف، جيئي شاهه سچل سامي جي ٻولي. نئون نياپو پروگرام سان مان وينا شرنگي اوهان جي خذمت ۾ حاضر آهيان. اڄ پڻ اتر پاڙ ڏي، تاري ڪئي تنوار، هارين هر سنڀايا، سرها ٿيا سنگهار، اڄ پڻ منهنجي يار، وسڻ جا ڀيس ڪيا. سانوڻ جو مهينو آهي، ڏڻن وارن جو مهينو. مولا سڀني جي مٿان مهر جا مينهن وسائي. اڄ جي پروگرام تحت اسان ڪجهه ڏڻن وارن تي پروگرام پيش ڪري رهيا آهيون. اسان جو ورثو ڏڻ وار. ڪجهه ڏڻ وار ٿي ويا آهن، ڪجهه اچڻ وارا آهن. ڀاء ۽ ڀيڻ جي اٽوٽ پيار وارو رشتو رکڙي. ان جون اوهان سڀني کي واڌايون هجن نئون نياپو طرفان. ۽ ان کان علاوه ٽيجڙي اچڻ واري آهي. تنهن کان سواء ٿڌڙي به اچڻ واري آهي. ڪيترا ڏڻ جيڪي آهن سي ڪجهه ٿيا آهن، ڪجهه اچڻ وارا آهن. شو جا اپاسڪ سومر تي هن سانوڻ جي مهيني ۾ ورت رکندا آهن ۽ آراڌنا ڪندا آهن. اسان جو ورثو ڏڻ وار تحت مشهور ڪٿڪ ڊانسر انيلا سندر نئون نياپو جي لاء ڏڻن وارن تي پنهنجا ويچار جيڪي آهن سي پيش ڪندي ۽ ان کان پوء سندس هڪ خوبصورت نرتيه جي جهلڪ اسان پيش ڪنداسين اڄ جي پروگرام تحت اسان جو ورثو ڏڻ وار. ته هينئر اسان توهان کي سانوڻ جي مهيني جي ڏڻن وارن جي هن خوبصورت پروگرام ۾ همسفر بڻائي ويا آهيون. آيا او پرين آيا ڏينهڙا سانوڻ جا آيا او پرين آيا ڏينهڙا سانوڻ جا ڏينهڙا سانوڻ جا لا مينهڙا سانوڻ جا ڏينهڙا سانوڻ جا لا مينهڙا سانوڻ جا. مهڪي مهڪي ڪلي، چهڪي چهڪي چمن، مهڪي مهڪي ڪلي، چهڪي چهڪي چمن، ڪوئل ڪوڪو ڪري، گونجي گونجي گگن، ڪوئل ڪوڪو ڪري، گونجي گونجي گگن. جھر جھنگ ۾ گاھ ڏاڍا ٿيئڙا سانوڻ جا، جھر جھنگ ۾ گاھ ڏاڍا ٿيئڙا سانوڻ جا، ڏينهڙا سانوڻ جا لا مينهڙا سانوڻ جا، ڏينهڙا سانوڻ جا لا مينهڙا سانوڻ جا. جيئن جيئن پير کڄي، تيئن تيئن ڇير وڄي، جيئن جيئن پير کڄي، تيئن تيئن ڇير وڄي، من ۾ موج مچي، ڪوئي ياد اچي، من ۾ موج مچي، ڪوئي ياد اچي. منهنجي ننڊ کسي ويا نينهڙا سانوڻ جا، منهنجي ننڊ کسي ويا نينهڙا سانوڻ جا، نينهڙا سانوڻ جا لا نينهڙا سانوڻ جا، نينهڙا سانوڻ جا لا نينهڙا سانوڻ جا. اوري آء پرين، تون مان پيارو ڪريون، اوري آء پرين، تون مان پيارو ڪريون، ڀل دل دل سان ملي، اکڙيون چاري ڪريون، ڀل دل دل سان ملي، اکڙيون چاري ڪريون. ايندا نه وري اهڙا ڏينهڙا سانوڻ جا، ايندا نه وري اهڙا ڏينهڙا سانوڻ جا، ڏينهڙا سانوڻ جا لا مينهڙا سانوڻ جا، ڏينهڙا سانوڻ جا لا، ڏينهڙا سانوڻ جا. آيا او پرين آيا، ڏينهڙا سانوڻ جا. آيا او پرين آيا، ڏينهڙا سانوڻ جا. ڏينهڙا سانوڻ جا لا، مينهڙا سانوڻ جا. ڏينهڙا سانوڻ جا لا، مينهڙا سانوڻ جا. ڏينهڙا سانوڻ جا لا. اڄ رسيلا رنگ بادل ڪڍيا برجن سي. اڄ رسيلا رنگ بادل ڪڍيا برجن سي. ساز سارنگيون سرندا وڄائي برجنگ. سرايون سارنگ پلٽيون رات پدام تي. اسان جو ورثو ڏڻ وار. ڏڻ وار اسان جي زندگي جو اهم حصو آهن. انهن سان مختلف ريتون رسمون جڙيل آهن. اهي جشن ميل ميلاپ ۽ خوشين جا خزانا کڻي اچن. سانوڻ جو سڄو مهينو ڏڻن وارن جو مهينو آهي. شو ڀڳت سومر جا ورت رکن ۽ لال سائين جا اپاسڪ چاليهي دوران جهولڻ جي اپاسنا ڪن. سانوڻ جي مهيني جو اهم ڏڻ آهي رکڙي. ڀاء ۽ ڀيڻ جي پيار جي اٽوٽ ٻنڌن جي رشتي وارو ڏڻ. ان ڏهاڙي تي ڀينر ڀائرن کي تلڪ لڳائي رکڙي ٻڌي انهن جي ترقي، سک شانتي لاء پرارٿنا ۽ انهن کي آشيرواد ڪن. ته ٻئي طرف ڀائر ڀينرن جي مان سمان ۽ سار سنڀال جو وچن ڪن. سانوڻ جي مهيني ۾ سهاڳڻيون پنهنجي جيون ساٿي جي وڏي عمر لاء ورت رکي پرارٿنا ڪن. ننڍي ستين، وڏي ستين، ٿڌڙي ماتا جي مهر جا ڏينهن آهن. ان ڏينهن ٿڌو کاڌو کائن. ڪنهن تي ماتا جي مهر ٿئي ته اوراڻو ڳائي ماتا کي مهر پڻن ان جي. ۽ سيتلا ماتا جي پوڄا وقت ڪورو ڪنو ڀري ڪري رکيو ويندو آهي. ديويء کي ٻن رنگن جو ڌاڳو رڱي پائين، ماتا جي مهر واري ٻار کي اڇا لٽا پهري ڇنڊو هڻن. ست اٽي جون اکڙيون ٽڪڙيون، ست رات جا ڀڳل چڻا هٿ ۾ کڻي ماتا جي پوڄا ڪن. چڻا ڳيهي وڃن ۽ ماتا جي مهر واري ٻار کي پاڻي، کير ۽ چانورن جو ڇنڊو هڻن. ڪپاهه جي ٽڪر کي سندور لڳائي ڪن ۾ پائين، جنهن کي ڪوڪيلا چيو ويندو آهي. ٿڌو کاڌو کائين، ماتا جا اوراڻا ڳائي آسيس پنن، ٺار ماتا ٺار، جڳ جي ٻچڙن کي ٺار. سانوڻ جي مند من ۾ موج مستي پيدا ڪري. گهرن ۽ باغن ۾ ڀينر پينگهون لڳائي موج مستي ۾ جهولا جهولين. مشهور ڪٿڪ نرت ڪلاڪارا انيلا سندر نئون نياپو لاء سانوڻ جي ڏڻن جي اهميت تي پنهنجا ويچار پيش ڪري رهي آهي. انيلا جي نرت جي جهلڪ ۽ ان بعد اسين پيش ڪنداسين. هڪ دفعو وري اوهان کي ڏڻن وارن جون واڌايون پيش ڪندي مان وينا شرنگي ايندڙ پروگرام تائين اوهان کان اجازت وٺي رهي آهيان. سدائين گڏ. سدا شو ڀولي ناٿ ڀنڊاري سدا شو ڀولي ناٿ ڀنڊاري تنهنجي مهما اپر اپار ابا تنهنجي مهما اپر اپار ابا سدا شو ڀولي ناٿ ڀنڊاري سدا شو ڀولي ناٿ ڀنڊاري. هند، سنڌ ۽ ولايت جي سڀني ٻڌندڙن کي انيلا سندر طرفان چاليهي جون جام جام واڌايون. اڄ هن نئين نياپي پروگرام ۾ مان کڻي آئي آهيان سانوڻ جي رت جا اهي گيت، اهو موسم جيڪو سڀني کي پيارو آهي ڇو جو سانوڻ پيار ۽ محبت جي رت آهي. عبداللطيف پنهنجي رسالي ۾ سر سارنگ ۾ مينهن ۽ نينهن جو ذڪر ڪيو آهي. هو چون ٿا، مينهان ۽ نينهان ٻئي اکر هيڪڙي، جي وسڻ جا ويس ڪري ته ڪڪر ڪن ڪيهان، بادل ٿي بيهان، جي آگم اچڻ جا ڪرين. يعني مينهن ۽ نينهن ٻنهي جي معنيٰ ساڳي آهي. جيئن معشوق جي اچڻ تي عاشق آواز ڪندو آهي، تيئن بادل به آواز ڪن ٿا ۽ او پرين جيڪر تون اچڻ جي ڪرين ته مان به بادل وانگر آب وهائي تنهنجي آجيان ڪيان. مون گهڻئي نرتيه ناٽڪائون ۽ بيليز الڳ الڳ ٿيمز تي ٺاهيا آهن، جن مان هڪ آهي سنڌيت جي سرهاڻ جيڪو سنڌي ڏڻ وارن تي آڌارت آهي. چوماسي جي موسم ۾ گهڻي ۾ گهڻا ڏڻ وار اچن ٿا يعني جيئن ڪي ٽيجڙي، ٿڌڙي، رڪشا بندن، ناگ پنچمي، گوگڙو وغيره وغيره، گوڪل اشٽمي ته ان ۾ ٿڌڙي ۽ ٽيجڙي بلڪل نج سنڌي ڏڻ آهن. ٽيجڙيء ۾ ڪنواريون هڪ سٺو گهوٽ پائڻ جي لاء ورت رکنديون آهن ۽ سهاڳڻيون پنهنجي جيون ساٿي جي صحت ۽ وڏي عمر جي لاء ورت رکنديون آهن. سانوڻ جا ڏينهن ڀلا ري ڀلا، ساوا نڪتا سلا ري سلا، مور جيان ٿي نچان نچان مان ٽيجڙي ٿي رکان. سهاڳڻين جا سهاڳ جيئن، ڪنوارين کي ور سٺا ملن، مهنديء سان هٿ رڱيان رڱيان مان ٽيجڙي ٿي رکان. سهاڳڻين جا سهاڳ جيئن، سهاڳڻين جا سهاڳ جيئن، ڪنوارين کي ور سٺا ملن، ڪنوارين کي ور سٺا ملن. مهنديء سان هٿ رڱيا رڱيا مان ٽيجڙي ٿي رکان. اسر جو ٿي اٿان اٿان مان ٽيجڙي ٿي رکان. چنڊ اڀر توکي ڏسان ڏسان، چنڊ اڀر توکي ڏسان ڏسان، پنهنجو پرين تو ۾ پسان پسان، پنهنجو پرين تو ۾ پسان پسان، الڳ ڏيئي اچان اچان مان ٽيجڙي ٿي رکان. آيا اوتري آيا ڏينهڙا سانوڻ جا، آيا اوتري آيا ڏينهڙا سانوڻ جا.